ناظرين ڀليڪار چونداسين هيليڪاپٽر حادثي ۾ شهيد ٿيل ايران جي صدر ابراهيم رئيسي، پرڏيهي وزير حسين امير عبدالحيان ۽ سندس ساٿين جون آخري رسمون سڀاڻي ادا ڪيون وينديون. آخري رسمن ۾ وزيراعظم شهباز شريف به شرڪت ڪندو. هيليڪاپٽر حادثي ۾ شهيد ٿيل ايراني صدر ابراهيم رئيسي، پرڏيهي وزير حسين امير عبدالحيان ۽ سندن ساٿين جون آخري رسمون سڀاڻي ادا ڪيون وينديون. صدر ابراهيم رئيسي کي مشهد شهر ۾ دفنايو ويندو. ايران جي سرڪاري ميڊيا موجب عبوري صدر محمد مخبر اعلان ڪيو آهي ته اربع جي ڏهاڙي هيلي ڪاپٽر حادثي ۾ فوت ٿيلن جي جنازي نماز تهران ۾ ادا ڪئي ويندي. شهيدن جي جنازي نماز ايران جو سپريم ليڊر آيت الله خامنائي پڙهائيندو. جنازي نماز ۽ تدفين جي لاء ملڪ ۾ اربع ڏهاڙي موڪل جو اعلان ڪيو ويو آهي جڏهن ته امتحان شهيدن جي مڙهن کي تهران ۾ امام خميني جي مزار تي الوداعي سلام لاء آندو ويندو. بعد ۾ لاشن کي تهران يونيورسٽيء کان آزادي اسڪوائر جي طرف جلوس جي شڪل ۾ آندو ويندو، جتي آيت الله خامنائي جنازي نماز پڙهائيندو. جنازي جي نماز بعد ڪجهه شهيدن جي تدفين تهران ۾ ۽ باقي شهيدن جي تدفين سندن اباڻن علائقن ۾ ٿيندي. اربع جي شام تي اعليٰ پرڏيهي معززن جي موجودگي ۾ شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ جي تقريب ٿيندي. خميس ڏهاڙي ايران جي صدر ابراهيم رئيسي جي ميت کي سندس اباڻي شهر مشهد نيو ويندو، جتي ٻيهر جنازي نماز ادا ڪئي ويندي ۽ اتي ئي سندس تدفين ٿيندي. ياد رهي ته ايران ۾ پنج ڏينهن جو قومي سوڳ آهي، جنهن دوران سموريون سرڪاري سرگرميون معطل آهن ۽ جهنڊو جهڪيل آهي. ٻئي طرف وزيراعظم شهباز شريف سڀاڻي ايران جي صدر ابراهيم رئيسي ۽ ٻين شهيدن جي آخري رسمن ۾ شرڪت لاء ايران پهچندو. وفاقي ڪابينا جي اجلاس ۾ ايران جي هيليڪاپٽر حادثي ۾ فوت ٿيل صدر ابراهيم رئيسي ۽ سندس ساٿين کي ڀرپور ڀيٽا پيش ڪئي وئي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ابراهيم رئيسي عظيم اڳواڻ هو، پاڪستان هڪ مخلص ۽ ڀائرن جهڙي دوست کان محروم ٿي ويو آهي. اسلام آباد ۾ وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس ٿيو، جنهن ۾ شهيد ايراني صدر ابراهيم رئيسي، پرڏيهي وزير ۽ سندس ساٿين جي مغفرت لاء دعا گهري وئي. وفاقي ڪابينا کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته سموري پاڪستاني قوم ڏک جي هن گهڙيء ۾ ايران سان گڏ بيٺل آهي، ايراني صدر ۽ سندس ساٿين جي لاڏاڻي تي قوم ڏک ۾ برابر جي شريڪ آهي. مشڪل ڪي اس گهڙي ۾ برادر ملڪ ايران ڪي ساٿ کڙي هي. صدر ڊاڪٽر سيد ابراهيم رئيسي ايڪ جيد عالم اور بصيرت رکني والي رهنما ٿي. پاڪستان ني ڊاڪٽر رئيسي جيسا مخلص اور ڀائيون جيسا دوست کو ديا. وزيراعظم شهباز شريف چيو ته گذريل مهيني ڊاڪٽر ابراهيم رئيسي جو پاڪستان جو دورو انتهائي شاندار ۽ تاريخي هو. ايراني صدر ڪي دوره پاڪستان ڪي دوران پاڪستاني عوام ڪي ساٿ گذري شاندار لمحات هميشه ياد رکي جائين گي. ان موقعي تي ٻطرفي واپار کي ڏهه اربن تائين پهچائڻ تي اتفاق ڪيو ويو هو. سندس دوري جو مقصد پاڪستان ۽ ايران جي تعلقات کي وڌيڪ مضبوط ڪرڻ هو. مرحوم صدر ڊاڪٽر سيد ابراهيم رئيسي ڪي پاڪ ايران تعلقات ڪي مضبوطي اور فروغ ڪي ويژن ڪو جاري اور ساري رکين گي. وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان جي دوري وقت ايران جي صدر سان گڏ گذاريل گهڙيون سدائين ياد رهنديون. وفاقي ڪابينا جي اجلاس ۾ ايراني صدر ابراهيم رئيسي، پرڏيهي وزير حسين امير عبدالحيان ۽ سندس ساٿين جي هيلي ڪاپٽر حادثي ۾ شهادت تي تعزيتي قرارداد به منظور ڪئي وئي. وفاقي ڪابينا ڊاڪٽر سيد ابراهيم رئيسي ڪي پاڪستان ايران تعلقات اور خطي ڪي حوالي سي ان ڪي شاندار خدمات پر انهين خراج عقيدت پيش ڪرتي هي. واضح رهي ته ايران جو صدر ابراهيم رئيسي ۽ پرڏيهي وزير حسين امير عبدالحيان اوڀر آذربائيجان صوبي جي پهاڙي علائقي ۾ هيلي ڪاپٽر حادثي ۾ فوت ٿي ويا هئا. ايراني صدر ۽ سندس ساٿي هڪ ڊيم جي افتتاحي تقريب تان واپسيء تي تبريز وڃي رهيا هئا. هن حادثي ۾ صدر ابراهيم رئيسي کان سواء پرڏيهي وزير حسن امير عبدالحيان سميت ست ماڻهو شهيد ٿي ويا هئا. ٻئي طرف وفاقي ڪابينا فيض آباد ڌرڻي جي انڪوائري ڪميشن جي رپورٽ تي عدم اطمينان جو اظهار ڪيو. پڌرنامي موجب وفاقي ڪابينا جو چوڻ آهي ته انڪوائري ڪميشن پنهنجي ٽرمز آف ريفرنس جي مطابق ڪم نه ڪيو. وفاقي ڪابينا فيض آباد ڌرڻي جي جاچ لاء خصوصي ڪميٽي قائم ڪرڻ جي هدايت ڪئي آهي. خصوصي ڪميٽي ان سلسلي ۾ پنهنجون سفارشون پيش ڪندي. ذريعن مطابق ڪابينا اجلاس ۾ وزيراعظم جو چوڻ هو ته رپورٽ ۾ خاميون آهن، رپورٽ ٽي او آرز جي مطابق نه آهي، وزيراعظم فيض آباد ڌرڻي ڪميشن جي رپورٽ تي ٻيهر غور ڪرڻ تي زور ڀريو. P P chairman Bilawal Bhutto Zardari, Asifa Bhutto Zardari ۽ سنڌ جي وڏي وزير مراد علي شاهه ڪراچي ۾ ايران جي سفارتخاني پهچي قونصل جنرل سان هيليڪاپٽر حادثي ۾ فوت ٿيل صدر ابراهيم رئيسي ۽ سندس ساٿين جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪيو آهي. وڌيڪ تفصيل هن report ۾. Pakistan peoples party جي چيئرمين بلاول ڀٽو زرداري، سنڌ جي وڏي وزير Syed Murad Ali Shah ۽ M N A Asifa Bhutto Zardari Karachi ۾ Iran جي سفارتخاني تي پهچي صدر ابراهيم رئيسي ۽ سندن ساٿين جي ڏاڏاڻي تي تعزيت ڪئي. بلاول ڀٽو زرداري، آصفه ڀٽو زرداري ۽ وڏي وزير سيد مراد علي شاهه ايراني سفارتخاني ۾ قونصل جنرل حسن نورين سان صدر ابراهيم رئيسي جي ڏاڏاڻي تي افسوس جو اظهار ڪيو. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو ته هيلي ڪاپٽر حادثي ۾ ايران جو صدر ڊاڪٽر سيد ابراهيم رئيسي ۽ پرڏيهي وزير حسين امير عبدالحيان ۽ ٻين جي موت تي کين تمام گهڻو ڏک پهتو آهي. آصفه ڀٽو زرداري چيو ته اسان جون همدرديون شهيدن جي سوڳوار ڪٽنبن ۽ ايران جي عوام سان گڏ آهن. سيد مراد علي شاهه چيو ته ڏک جي هن گهڙي ۾ سوڳوار خاندانن ۽ ايراني عوام سان تعزيت ڪريون ٿا، پاڪستان جو عوام ايران جي صدر جي شهادت تي ڏکايل آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري، آصفه ڀٽو زرداري ۽ وڏي وزير سيد مراد علي شاهه سفارتخاني ۾ مهمانن جي ڪتاب ۾ پنهنجا تعزيتي تاثرات پڻ لکيا. اوهان کي ٻڌائيندا هلون، سينيٽ ايراني قوم سان ٻڌيء جي اظهار لاء ٺهراء اتفاق راء سان منظور ڪري ورتو. ايراني صدر ابراهيم رئيسي سميت ايران جي اعليٰ اختيارين جي هيليڪاپٽر حادثي ۾ شهادت تي سينيٽ مان افسوس جي اظهار ۽ ايران سان همدردي طور ٺهراء منظور ڪيو ويو آهي. سينيٽ جي اجلاس ۾ ٺهراء پيپلز پارٽي جي سينيٽر شيري رحمان پيش ڪيو، جنهن ۾ ڄاڻايو ويو ته ايراني صدر ابراهيم رئيسي مسلمان امت جو اهم اڳواڻ ۽ پاڪستان جو ويجهو دوست هو. پاڪستان حڪومت صدر رئيسي جي اوچتي وڇوڙي تي ملڪ ۾ سوڳ جو اعلان ڪيو. ٺهراء ۾ چيو ويو ته پاڪستاني قوم ڏک جي گهڙي ۾ ايراني عوام سان گڏ بيٺل آهي، ايراني صدر جو وڇوڙو نه رڳو ايران پر سموري مسلمان امت جي لاء وڏو نقصان آهي. قانون بابت وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ابراهيم رئيسي جو لاڏاڻو مسلمان امت جي لاء وڏو سانحو آهي. توانائي واري وفاقي وزير اويس لغاري جو چوڻ آهي ته خانگي سولر سسٽم ذريعي 1500 ميگا واٽ کان وڌيڪ بجلي پيدا ٿي رهي آهي. سينيٽ جي اجلاس ۾ خطاب ڪندي توانائي واري وزير اويس لغاري چيو ته ڪڏهن به ناهي چيو ته نيٽ ميٽرنگ جي پاليسي ختم ڪئي پئي وڃي، نيٽ ميٽرنگ بند ڪرڻ بابت بي بنياد خبرون پکيڙيون ويون. وفاقي وزير اويس لغاري عالمي مارڪيٽ ۾ سولر پينل جون قيمتون گهٽيون آهن، سولر سسٽمز ۾ سيڙپڪاري ڪندڙن کي مايوس نٿو ڪري سگهجي. توانائي واري وفاقي وزير چيو ته 2017 ۾ نون ليگ حڪومت ۾ نيٽ ميٽرنگ نظام جي شروعات ٿي، هن وقت 1,13,000 سولر نيٽ ميٽرنگ ڪنيڪشن آهن. سندس چوڻ هو ته I M F سان ڳالهين دوران نيٽ مانيٽرنگ پاليسي تي ڳالهيون ناهن ٿيون. ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته ڪي اليڪٽرڪ، حيسڪو ۽ سيپڪو نااهل ترين ادارا آهن. سينيئر وزير شرجيل انعام ميمڻ جي سنڌ اسيمبلي جي اجلاس کي خطاب جا تفصيل هن رپورٽ ۾. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته ڪي اليڪٽرڪ، حيسڪو ۽ سيپڪو نااهل ترين ادارا بڻجي ويا آهن، بجلي ورهائيندڙ ڪمپنيون عوام تي ظلم ڪري رهيون آهن. سنڌ اسيمبلي جي اجلاس کي خطاب ڪندي سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ جي ڪيترن ئي علائقن ۾ ٽرانسفارمر موجود ناهن، ڪي اليڪٽرڪ، حيسڪو ۽ سيپڪو نااهل ترين ادارا بڻجي ويا آهن. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته وفاقي حڪومت پاور ڪمپنين جي خلاف ايڪشن وٺي، بجلي ورهائيندڙ ڪمپنيون عوام تي ظلم ڪري رهيون آهن. شرجيل انعام ميمڻ چيو ته توانائي واري وفاقي وزير اويس لغاري ۽ واپڊا چيئرمين سان به ملاقات ڪئي، هن چيو ته سنڌ ۾ ميٽر ريڊنگ کانسواء بجلي بل اماڻيا پيا وڃن، 20 يونٽ بجلي استعمال ڪندڙن ڏانهن به 200 يونٽس جو بل موڪليو ويو، جيڪڏهن ٻه ماڻهو بجلي جو بل نه ڏين ته سڄي ڳوٺ جي بجلي ڪاٽي ويندي آهي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ حڪومت ۽ پيپلز پارٽي ناانصافي خلاف آواز اٿاري رهي آهي. سنڌ جي اطلاعات واري وزير شرجيل انعام ميمڻ چيو ته دنيا جي ڪنهن به قانون ۾ هڪ شخص جي سزا ڪنهن ٻئي شخص کي نٿي ڏئي سگهجي، هڪ بجلي جي چور جي ڪري سڄي علائقي جي بجلي بند ڪئي وڃي ٿي. ڪي اليڪٽرڪ هو या हेस्को हो या सेप्को ये एक पाकिस्तान के नाअहल तरीन इदारे बन गए हैं। मैं एक छोटा सा मिसाल देता हूं, एक गांव है, एक गांव है उसमें 50 घर है, 50 घर में तो उसूलन हेस्को हो, सेप्को हो, के इलेक्ट्रिक हो, कोई भी हो, उसका काम है कि उन 50 घरों में अपना मीटर रीडर भेजें और वो हर घर की रीडिंग करे और उनको बिल दे। ये नहीं जाते, ये करते क्या है कि शायद उनको अपने उन मीटर रीडरों पे एतमाद नहीं है या ये वो पैसा भी खर्च नहीं करना चाहते, ये घर बैठे उन लोगों को बिल भेज देते हैं बगैर इसके चेक किए कि किसने कितने यूनिट जलाए, किसका कितना बिल बना। घर बैठ के बिल भेज दिए, अगर किसी ने 20 यूनिट इस्तेमाल किया तो उसको 200 यूनिट का बिल आ गया, जिसने 200 किया उसको 600 यूनिट का बिल आ गया। वो लोग चले जाते हैं भाई कि ये हमने तो इतनी यूनिट इस्तेमाल नहीं किए और आपकी तरफ से कोई मीटर रीडिंग के लिए आया ही नहीं है। कहते हैं ठीक है, हम आपको किस्तें करके दे देते हैं। वो भाई किस चीज की किस्तें, जब एक चीज मैंने इस्तेमाल की नहीं है तो आप मुझसे उस चीज का तकाजा किस तरह कर सकते हैं? फिर क्या करते हैं, let suppose वो जो मैंने कहा कि एक गांव में 50 घर है, उस 50 घर में 5 लोगों ने बिल अदा नहीं किया, तो आपने करना क्या है? अगर 5 लोगों ने बिल अदा नहीं किया तो आपने उन 5 लोगों की बिजली काटनी है। ये 5 लोगों की बिजली नहीं काटती, कहते हैं जी ये लाइन लॉसेज हैं और इसके पूरे गांव की बिजली काट दो, ट्रांसफार्मर लेके जा चुके हैं। इस वक्त भी आप सर्वे कराएं सिंध भर में कितने इलाके हैं, कितने गांव हैं जहां पे ट्रांसफार्मर मौजूद ही नहीं है। सर इस गर्मी में भी हीट वेव की बात करें, आज से हीट वेव से शुरू है, 22-22 घंटे बिजली नहीं है, 22-22 घंटे। सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण चयो त बिल अदा न कंदड़नि जी सज़ा बिल ॾींदड़नि खे नथी ॾेई सघिजे, पैसो ख़र्च न पियो कयो वञे, घर वेठे बिल मोकिलियो पियो वञे। शर्जील इनाम मेमण चयो त हीट वेव दौरान 22-22 कलाकनि ताईं लोड शेडिंग थी रही आहे, हेस्को ऐं बिजलीअ जे ॿियनि इदारनि जूं बदमाशियूं जारी आहिनि। सिंध जे केतिरनि ई शहरनि ऐं ॻोठनि में ट्रांसफार्मर्स मौजूद ई न आहिनि। Welcome back. ख़बरुनि जे सिलसिले खे अॻिते वधाईंदे ख़बर शामिल कंदासीं। सूबाई घरू वज़ीर ज़ियाउल हसन लंजार जो चवणु आहे त धाड़ियल हथियार फिटो करे पेश पवनि, न त खेनि इबरत जो निशानो बणायो वेंदो। सिंध असेंबली जे इजलास में ख़िताब कंदे सूबाई घरू वज़ीर ज़ियाउल हसन लंजार चयो त कचे में अमन अमान क़ाइमु करणु हुकूमत जी पहिरीं तरजीह आहे। कराची शहर में सूरत हाल बहितर थी रही आहे। सूबाई घरू वज़ीर चयो त कुझु ज़िलनि में बदनाम धाड़ियलनि जा थाक आहिनि। सिंध जे हर टोल प्लाज़ा ते कैमराऊं लॻायूं वेंदियूं, कैमराउनि ज़रिए ॾोहारियुनि जी सुञाणप थींदी। ज़ियाउल हसन लंजार चयो त ग़ैर कानूनी तरसियल परॾेहियुनि जी निशानदेही जी ज़रूरत आहे। सिंध पुलिस वटि नफ़री घटि आहे। निगरान हुकूमत अहिड़नि माण्हुनि खे नफ़री ॾिनी जिन जी हयाती खे को बि ख़तरो न हो, जिन जी हयाती खे ख़तरो आहे रुगो उन्हनि खे ई नफ़री ॾिनी वञे। सूबाई घरू वज़ीर चयो त इनाम रखियल ॾोहारियुनि जो ख़ात्मो आणींदड़ ऑफिसरनि खे इनाम ॾिना वेंदा। के डाकुओं के पास कोई ऐसे ऑपरेशनल हथियार ऐसे हैं, अल्हम्दुलिल्लाह पुलिस भी वेल इक्विप्ड है। और हम इस ऐवान में ये मैं बताना चाहता हूँ कि कल रात को एक तो आपको बताऊं कि 13 मुगवियों को जैकबाबाद, और क्योंकि ये 7 तकरीबन बार्डरिंग जैकबाबाद शिकारपुर ये होते हैं, तो वह 13 मुगवी जैकबाबाद और कश्मीर से रात पुलिस ने बाजियाब करवाया। आजकल कच्चे के इश्यूज हैं वो घोटकी, कश्मीर और शिकारपुर, वो एक ऐसा पॉइंट है जहां पर तीनों डिस्ट्रिक्ट्स ज्वाइंटली वो उनको एरिया आता है, फिर पंजाब भी आ जाता है। तो हमने जब से अभी गवर्नमेंट पीपल्स पार्टी की आई है, न्यू गवर्नमेंट, हमने वहाँ पर बेहतर काम किया है। मैं अपने पुलिस अफसर्स को अप्रिशिएट करूँगा, खास करके घोटकी, कश्मीर और शिकारपुर के एसएसपी को और डीआईजी लड़काना को, कि उन्होंने डाकू जो हेड मनी वाले हैं वो मारे हैं उन्होंने पिछले 2 माह में। कि जो भी अफगानी भी ऐसे भी लोग हैं जिनके पास कार्ड है, इलीगल इमिग्रेंट्स को बिल्कुल नोटिस करने की ज़रूरत है। उसका एक तरीक़ेकार है, उस पर एक कमेटी बनी हुई है और वो उसकी मैं ही उस मीटिंग को नीचे लेवल पर चेयर कर रहा हूँ। उसमें भी मैंने काफ़ी अगवानियों की डेटा वगैरह ली है कि वो कितने अगवानी अभी तक उनको हम डिपोर्ट कर चुके हैं। 42,000 तकरीबन अगवानी हैं जो डिपोर्ट हो चुके हैं या अपनी मर्जी से भी गए हैं। नाज़रीन, सिंध जे सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण चयो आहे त सिंध मां नशियात जे ख़ात्मे जे लाइ जाखोड़ जारी आहे। मंशियात फरोशनि खे कंहिं बि सूरत में बर्दाश्त न कयो वेंदो। सिंध मां मंशियात जूं पाड़ूं पटे पोइ सुख जो साह खणंदासीं। सीनियर सूबाई वज़ीर शर्जील इनाम मेमण जी मीडिया टॉक जा तफ़सील हिन रिपोर्ट में। सिंध जे इतलात, ट्रांसपोर्ट, एक्साइज, टैक्सेशन ऐं नार्कोटिक्स कंट्रोल वारे वज़ीर शर्जील इनाम मेमण चयो आहे त कचे जे धाड़ेलनि सां मुक़ाबले लाइ सिंध सरकार हथियार ख़रीद करे तुरत पुलिस हवाले कंदी। सिंध मां मंशियात जे विकिरे ऐं वाहपे जे ख़ात्मे ताईं जाखोड़ जारी रहंदी। मंशियात फरोशनि जूं पाड़ूं पटे पोइ सुख जो साह खणंदासीं। कराचीअ में मीडिया सां ॻाल्हाईंदे सिंध जे सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण चयो त कचे जे धाड़ेलनि ख़िलाफ़ कार्रवाई जारी आहिनि। पुलिस ऐं रेंजर्स गॾियल तौर ते कचे में ऑपरेशन करे रहिया आहिनि। हिन वक़्तु बि जिते ज़रूरत पइजी रही आहे उते रेंजर्स मौजूदु आहे। कचे जे धाड़ेलनि वटि जदीद हथियार मौजूदु आहिनि। سنڌ سرڪار جديد هٿيارن جي لاء وفاقي حڪومت کي خط لکيو آهي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته صدر آصف علي زرداري امن امان جي مختلف اشوز جي حوالي سان ڳالهه ٻولهه ڪئي آهي، سندس پهرين اوليت منشيات جي لعنت جو خاتمو آهي، منشيات خلاف سنجيدگي سان ڪارروايون جاري آهن. سنڌ جي محصولات ۽ آبڪاري واري وزير شرجيل انعام ميمڻ چيو ته سماج ۾ منشيات ڦهلجي رهي آهي، تعليمي ادارن ۾ معصوم ٻارن کي منشيات فراهم ڪئي پئي وڃي ۽ کين منشيات جو عادي بڻايو پيو وڃي، اهڙي صورتحال ۾ حڪومت هٿ تي هٿ رکي ويهي نه ٿي سگهي. سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه، گهرو وزير ۽ آء جي سنڌ سهڪار ڪري رهيا آهن. شرجيل انعام ميمڻ چيو ته ڪرسٽل ۽ آئس خطرناڪ نشو آهي، جيڪي ماڻهو هي نشو ڪن ٿا اهي آپگهاتي بمبار آهن، اهي ڪنهن اهڙي عمل جو اظهار ڪري سگهن ٿا جيڪو ڳڻتي جو سبب بڻجي سگهي ٿو. هن چيو ته منشيات کي روڪڻ لاء مختلف هنڌن تي چيڪ پوسٽون به قائم ڪيون ويون آهن، ايڪسائيز پوليس کي سختي سان هدايتون ڏنيون آهن ته اهي چوڪس رهن. ڊرگس ڪي خلاف جو هي وو ايڪشن بهت سيريسلي چل رها هي منشيات انفارچونيٽلي هماري مختلف جگهون پر ڦهل چڪي هي هماري تعليمي ادارون مين معصوم بچون ڪو منشيات جو هي وو سپلائي ڪي جا رهي هي ان ڪو منشيات ڪا عادي بنايا جا رها هي حڪومت هاٿ پي هاٿ رک ڪر نهين بيٺ سڪتي ڪي پوري معاشري ڪو منشيات ڪي زد مين لايا جائي اسي ليي اس ڪي شروعات جو هي وو ايڪسائيز اينڊ نارڪوٽڪس جو ايڪ اداره هي همارا جس ڪو مين هي ديک رها هون هم ني اس ڪي شروعات ڪي ڦر اس مين پوليس ڪي ڀي هم شڪر گذار هين وزير اعليٰ صاحب ني هوم منسٽر صاحب ني اور آئي جي صاحب ني ان سب مين مل ڪر جو هي وو اس مين وو معاونت the ڪر جهان پي ڀي همين ضرورت پڙ رهي هي پوليس ڪي وهان ڪر رهي هين ليڪن اس وقت مين آپ ڪو بتا دون ڪي اس وقت منشيات واقعي ڪافي حد تڪ ڦهل چڪي هي اور هم ني ابي ڪافي حد تڪ لوگ گرفتار ڪيي هين ڪافي حد تڪ جو هي وو ڊرگ پيڊلرز وو اريسٽ هئي هين. گٽڪا اور جو مين پڙي وغيره ڪس طرح ڪي چيزين وو آ رهي هين پوليس اس ڪو هينڊل ڪرتي هي. هماري پاس همارا مين فوڪس هي سنٿيٽڪ ڊرگس اور اس مين خاص سنٿيٽڪ ڊرگس مين ڀي خاص طور پر ڪرسٽل اور آئس جو ڪرسٽل اور آئس هي وو اس وقت سمجهين ڪي اس وقت معاشري ڪي ليي جو لوگ ڀي يوز ڪر رهي هين وو آپ ڪي ليي خود ڪش بمبار هين وو ڪسي وقت ڀي ڪوئي ڀي ان ڪي بهيويئر مين آپ چينج ديک سڪتي هين کڙي کڙي ڪوئي ڀي اس طرح ڪي ري ايڪشن the سڪتي هين جو ڪي پبلڪ ڪي ليي سوسائٽي ڪي ليي ڪاز آف وري هو سڪتا هي تو اس پي هم لوگ ڪوشش ڪر رهي هين هم صرف اس مين نا صرف شهرون مين جو هماري چيڪ پوائنٽس هين اس مين ڀي جوائنٽ چيڪ پوسٽ ڀي قائم ڪي گئي هين اور ويسي ڀي هم ني اپني ايڪسائيز پوليس ڪو ڪها هوا هي ڪي زياده وجيلنٽ رهي. شرجيل انعام ميمڻ چيو ته اسان جي والدين کي گذارش آهي ته جيڪڏهن ٻارن جي رويي ۾ ڪنهن به قسم جي تبديلي ڏسن ته ان کي سنجيدگي سان وٺن. اسڪولن ۾ ٻارن جون غير متوقع ۽ بي ترتيب ٽيسٽون ڪرڻ وڃي رهيا آهيون، جيڪڏهن ڪنهن به ٻار جي ٽيسٽ پازيٽو آئي ته اسان سندس رازداري جو خيال رکندي سندس والدين کي اطلاع ڪنداسين ۽ کانئس پڇنداسين ته کين منشيات ڪنهن ڏني. هن چيو ته ڪراچي جي ڪلفٽن واري علائقي ۾ هڪ اهڙي منشيات فروش کي گرفتار ڪيو ويو آهي، جيڪو درسگاهن ۽ پوش علائقن ۾ منشيات وڪرو ڪندو هو. سندس موبائل فون مان وڏي ليڊ ملي آهي ۽ وڏا وڏا نالا سامهون آيا آهن پر ڪنهن کي بدنام ڪرڻ اسان جو مقصد ناهي، اسان جو مقصد منشيات جي روڪٿام آهي. هم اسڪولز مين رينڊم ٽيسٽ ڪرني جا رهي هين، رينڊم ٽيسٽ ڪا مقصد هي ڪي ڪسي ڀي بچي ڪا ٽيسٽ ڪيا جائي گا، اگر وو منشيات مين وو پازيٽو هي تو اسڪول مين مطلب هم اس ڪا ڪوئي ڍنڍورا نهين پيٽين گي يا ڪي اس بچي ڪي ليي امبيرسمينٽ هو يا اس ڪي اسڪول مين اس ڪي ليي پرابلم هو، اگر هم ڪوئي ڀي هم رينڊم ٽيسٽ ڪرين گي بچون ڪي هر اسڪول مين بڙي اسڪول هون ڇوٽي اسڪول هون سب مين اور اگر ڪوئي بچا پازيٽو اس مين ملا تو هم اس سب سي پهلي اس ڪي پيرنٽ ڪو بتائين گي اور اس سي پوڇين گي ڪي تمهين يي ڪس ني سپلائي ڪي ڪيا تمهين اسڪول مين ديني والا ڪوئي اسڪول ڪا ملازم هي ڪوئي پيون هي ڪوئي تمهارا ڪينٽين ڪا شخص هي يا ڪوئي جو هي اور ڪوئي ايسا اسٽاف هي اسڪول ڪا جو تمهين ڪهه رها هي يا اگر تمهين باهر سي لي تو ڪهان سي لي ان ڪي ذريعي هم ڊرگ پيڊلرز ڪو گرفتار ڪرين گي. ڪجھ ايسا جديد اسلحه چاهيي ٿا جو ڪي ان آپريشن مين ضروري ٿا ڪيونڪه جو جهان پي ڪچي مين خاص طور ڪچي ڪي علاقو مين جهان ڊاڪوئون سي مقابلي هو رهي هين اور ڊاڪوئون ڪي پاس جو هي اينٽي ايئرڪرافٽ گنز هين ان ڪي پاس راڪيٽ لانچرز هين تو هماري پوليس جو هي ان ڪي پاس اينٽي ايئرڪرافٽ گنز يا راڪيٽ لانچر نارملي وو نهين هوتي تو اسي ليي هي جو هي وو حڪومت سنڌ ني فيڊرل گورنمينٽ سي بهي لکها اور ڊيفنيٽلي ڪيبنيٽ ني بهي يي پرميشن the ان ڪو ڪي اس طرح ڪي هٿيار حڪومت سنڌ خريدي اپني پوليس ڪي ليي ڪي پوليس جو هي ان ڊاڪوئون سي لڙ سڪي تو اس وقت پوليس اور رينجرز دونون مشترڪه طور پر جو هي وو ڪچي مين ايڪشن ڪر رهي هين ويپنز ڪي پيسي جو هين وو جا چڪي هين تو ان قريب هي وو پيسي آ بهي جائين گي تو ڦر اس ڪي بعد جو هي مطلب اس ڪي ان قريب وو ويپنز يي پهنچ جائين گي پوليس ڪي پاس تو اور ڦر پوليس ڪو وو ٽرين بهي اس طرح ڪيا جائي گا ڪي مزيد اس طرح ڪي ويپن چلاني ڪي ليي. هن چيو ته ميڊيا کي گذارش آهي ته اها مدد ڪري. منشيات خلاف جهاد رڳو هڪ ماڻهو جو ڪم ناهي، سڀني کي گڏجي ڪوششون ڪرڻيون پونديون. سنڌ سرڪار طرفان منشيات جي عادي ماڻهن جي علاج لاء بحالي جا مرڪز جوڙيا ويا آهن. وڏي وزير جي مشوري کان پوء عمارت جو تعين ڪيو ويندو، اسان خانگي شعبي کي به بحالي مرڪز هلائڻ جي دعوت ڏيون ٿا. خبر شامل ڪنداسين پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري سان پي پي اڳواڻن ملاقات ڪري مختلف معاملن تي گفتگو ڪئي. P P chairman Bilawal Bhutto Zardari سان پيپلز ڊاڪٽر فورم جي صدر ڊاڪٽر ڪريم خواجه بلاول هائوس ۾ ملاقات ڪئي. ان موقعي تي ميڊيڪل شعبي ۾ هيلٿ ورڪرز جي مسئلن ۽ ان جي حل بابت ڳالهه ٻولهه ڪئي وئي. P P chairman Bilawal Bhutto Zardari سان پيپلز ليبر بيورو جي انچارج چوڌري منظور به بلاول هائوس ۾ ملاقات ڪري مزدورن جي مسئلن ۽ ان جي حل بابت ڳالهيون ڪيون. M P A Asif Khan به Bilawal house ۾ P P chairman Bilawal Bhutto Zardari سان ملاقات ڪئي. ملاقات دوران ڪياماڙي جي عوامي ۽ بنيادي مسئلن بابت پي پي چيئرمين کي بريفنگ ڏني وئي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان پولينڊ جي سفير ميڪج پسارسڪي اڳواڻي ۾ 14 رڪني وفد ملاقات ڪري مختلف معاملن تي ڳالهيون ڪيون. ملاقات دوران پولينڊ جي توانائي ۽ شمسي توانائي جي ڪمپنين جي نمائندن به شرڪت ڪئي. ان دوران صوبائي وزير ناصر حسين شاهه، سيد غني، دوست محمد راهمو، وقتي chief secretary Musadik Khan, chairman P and D Najam Shah ۽ ٻيا پڻ موجود هئا. ان دوران وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته سنڌ حڪومت پاران climate change department solar ۽ wind power energy جي پروجيڪٽس تي ڪم ڪيو پيو وڃي. ٻئي پاسي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان قومي ۽ صوبائي اسيمبلي جي چونڊيل نمائندن ۽ پي پي اڳواڻن ملاقات ڪري مختلف معاملن تي ڳالهيون ڪيون. وڏي وزير مراد علي شاهه سان قومي اسيمبلي جي ڊپٽي اسپيڪر سيد غلام مصطفيٰ شاهه ملاقات ڪئي. ان دوران قومي ۽ صوبائي اسيمبلي جي روايتن سميت مختلف مامرن تي ڳالهيون ڪيون ويون. سيد مراد علي شاهه سان M P A Ghulam Qadir Chandio ۽ Amir Ali Shah به ملاقات ڪري پنهنجن پنهنجن تڪن تي جاري ترقياتي ڪمن ۽ درپيش مسئلن بابت ڳالهه ٻولهه ڪئي. ڊسٽرڪٽ ڪائونسل ٽنڊو محمد خان جي چيئرمين سيد قاسم نويد مڪاني ادارن جي ڪارڪردگي، درپيش مسئلن سميت ٻين معاملن تي ڳالهيون ڪيون. ٻئي پاسي نيدرلينڊ ۾ حڪومت شهرين جي سهولت لاء مفت سن اسڪرين مشينون لڳائي ڇڏيون آهن. پرڏيهي ميڊيا موجب نيدرلينڊ ۾ چمڙي جي ڪينسر جي ڪيسن ۾ واڌ کانپوء حڪومت مفت سن اسڪرين لڳائڻ جو فيصلو ڪيو آهي. رپورٽس موجب نيدرلينڊ حڪومت سموري ملڪ جي اسڪولز، يونيورسٽيز ۽ پارڪس سميت عوامي هنڌن تي سن اسڪرين جي مشينون نصب ڪري ڇڏيون آهن جن مان فائدو حاصل ڪندي عوام پنهنجي چمڙي جي حفاظت ڪري سگهي ٿو. ان حوالي سان سوشل ميڊيا تي وڊيو پڻ وائرل ٿي رهي آهي جنهن ۾ عوام کي ان سهولت مان فائدو کڻندي ڏسي سگهجي ٿو.